سلام منی بلوچ راج۔ انچو کہ شما سرپد ئے کہ ہنو ہوراں چہ رند یک بازیں علاقیاں کہ مئے تباہ کاری بوتاں، ایشی ءَ چہ رند بلوچ یکجہتی کمیٹی ءَ تقریباً بلوچستان ءِ زیادہ کہ مزنیں شہر ہستاں، اے شہرانی توکا مدد ءِ و کمک ءِ جار جت و مردماں چہ راشن ءِ یا کہ زری چیزے جمع کنگ ءِ واسطہ مردماں چہ مدد لوٹے۔ اے بابت ءَ چونکہ سرپد ئے مرچی حب ءَ پولیس ءَ اے واجکارانی یا کہ ادارہ ہستاں، ایشانی حکم ءِ پدا مئے بلوچ یکجہتی کمیٹی ءِ کیمپ و تمبو برتگ اتاں۔ آئی ءَ چہ رند گوادر ءَ ہم اتکگ انت و ادا مردمان ءَ بار بار ڈسٹرب کتا کہ ادا کیمپ ءَ وتی ءَ ختم کنے۔ تو اے درگت ءَ گوادر ءِ توکا یک اویئرنیس پروگرامے کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا بوگا ایں۔ تو شروع ءَ مئے سنگتاں ارادہ کتگ کہ میر غوث بخش بزنجو اسٹیڈیم ءَ بیت، تو سرپد بوت ما کہ رندا اودا آپ ریچگ بوتگ و آ جاگہ خراب کنگ بوتگ۔ ایشی ءَ چہ پد سنگتانی پروگرام اش انت کہ سید ظہور شاہ ہاشمی چوک پدی زر ءَ باندا 2 بجا 10 مارچ 2024 ءَ مئے آگاہی پروگرام بیت۔ و بلوچ قوم ءَ دستبندی ایں کہ ایشی توکا گیشاں چہ گیش بہر بزوری۔ شمئے منوار۔